السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ تساں ݙیہدے پئے وے اپݨا پیارا تے پسندیدہ چینل چلتا پھرتا گڈولا۔ جی دوستو، میں روزانہ تہاݙے واسطے ہک نویں ویڈیو بݨانا۔ تے سمجھ نہیں پئی آندی بھئی اس ٹائم ساݙے پاکستان کوں کے تھی ڳئے۔ اتنی قتل و غارت تھی ڳئی ہے جیندا کوئی حد تے حساب کونی۔ ہک تاں عدم برداشت ٻہوں زیادہ ہے۔ پہلے ساݙا اے ضلع میانوالی میرے نال والا ضلع ہے، اس دے وچ ٻہوں زیادہ جیڑھا نا لوگ ہک ݙوجھے کوں قتل کریندے ہن، ہݨ وی کریندے ہن، اے ڳالھ کونی۔ لیکن اس ٹائم ڈیرہ غازی خان دے وچ ٻہوں زیادہ قتل و غارت تھیوݨ لڳ ڳئی ہے۔ یا جیڑھے سوشل میڈیا ݙیہدے ہیں، جیڑھے کہیں پاسے ویندے ہیں، اتنے جیڑھا نا بھئی ڈیرہ غازی خان دیاں خبراں سامݨے آندیاں نے کہ دل کوں تکلیف تھیندی ہے۔ اسے ہفتے دے وچ ݙو نوجوان قتل تھی ڳئے۔ بالکل ینگ نوجوان ݙو قتل تھی ڳئے، جنہاں دی اٹھدی جوانی جیکوں آہدن، اٹھدی جوانی دے وچ قتل تھی ڳئے۔ عدم برداشت دی وجہ کول چھوٹی موٹے جھڳڑے تھیندے ہن، چھوٹی موٹی چپکرش تھیندی ہے تے اے ہک ٻئے کوں جیڑھا نا قتل کرݨا شروع کر ݙیندے ہن۔ اے ہݨ ہک کھوسہ برادری تے لغاری برادری، انہاں دا آپت وچ جیڑھا نا کوئی چھوہراں دی کوئی چپکلش ہئی۔ اے ترے چار ݙیہاڑے پہلے کوٹ چھٹے دے وچ سلیم آباد چوک ہے، او عالی عالی دے کول، اتھاں بالکل ہک 22 سال دا نوجوان، عمران ناں ہے، لغاری ہے۔ اس کوں بڑی بے دردی نال قتل کیتے نے تے بڑے بے ایمانہ طریقے نال قتل کیتے نے یار۔ اس کوں پہلے فائر مارے نے تے وت انہاں کول سریے دے راڈ ہن، وت سریے دے راڈاں نال اس کوں جیڑھا نا مارا نے۔ یار اتنا ظلم ہی ہوندا ہے، مار کے بندے کوں وت اس توں بعد جیڑھا نا سریاں نال اس کوں مریندے رہن۔ اس دا والد اللہ بچایا ناں ہئی اس دا، تے اوندا بھرا او بچاوݨ واسطے اڳاں تھین تے انہاں کوں سریاں نال مارا نے، انہاں کوں شدید زخمی کیتا نے۔ پولیس جیڑھا نا دستی موقع تے نہیں پہنچی، بعد وچ پہنچی جیڑھلے ورثاء لاش سڑک تے اوندی میت رکھ کے تے احتجاج کیتے، وت پولیس پہنچی ہے۔ اڄے توݨی کوئی ٻئے حقائق منظر عام تک نہیں آئے بھئی انہاں دا رولا کے ہے، کے نہیں۔ تے جیڑھلے اے حقائق آسن دوستو، اے وی میں تہاݙے نال شیئر کریساں۔ تے ݙوجھا قتل رات تھئے، ہک محمد آصف ناں دا بندہ وہوئے دے وچ، وہویا وی تاں ایویں سمجھو بھئی ڈیرہ غازی خان کول تاں ٹھیک ہے، تقریباً 130، 140، 45 کلومیٹر، 150 کلومیٹر دور سمجھ گھنو، لیکن ضلع وہوئے دا وی، وہوئے دا ضلع وی ڈیرہ غازی خان ہے۔ تو وہوئے دے وچ ہک نوجوان ہئی محمد آصف، بلوچ قوم نال تعلق رکھدا ہئی۔ تے گھر دے ٻاہروں جیڑھا رات ݙو بندے ہن، اوں شودے کوں قتل کر ݙتا نے۔ اے رات دا وقوع ہے۔ اسے ہفتے دے وچ ݙو وقوعے تھیندے پئن۔ لہو لہو تھی ڳئے یار ڈیرہ غازی خان۔ اساں پولیس کوں آہدے ہیں، ڈی پی او صاحب نویں ہن، ڈی پی او صاحب کوں اساں آہدے ہیں کہ ہک سرچ آپریشن کیتا ونڄے۔ سرچ آپریشن کیتا ونڄے، اے جنہاں کول ناجائز اسلحہ ہے، او انہاں کول ناجائز اسلحہ برآمد کیتا ونڄے، ایکوں ناجائز اسلحے توں پاک کیتا ونڄے۔ تے بزرگاں کوں وی اساں آکھسوں بھئی جیڑھا نا مہربانی کرو تے کوئی جیڑھا نا اپݨے نوجواناں کوں تھوڑے کا حوصلہ ݙیو، کجھ حوصلے نال کم گھنن، کجھ صبر نال کم گھنن۔ والدین دا اے حق بݨدا ہے کہ او تھوڑا ٻہوں اپݨے ٻچیاں دے اتے ݙیکھ بھال کرن، انہاں دی نگرانی کرن کہ انہاں دے ٻچے جیڑھے ہے، انہاں دی کے کارگزاری ہے۔ یقین کرو، جݙݨ دے اے ٹچ والے وݙے موبائل ہن، انہاں تباہی پھیر ݙتی ہے۔ زیادہ تر ایہو سوشل میڈیا دے اتے جیڑھے پوزے پنگے ہن، ایہے چلدے پئن۔ تو دوستو، میری دعا ہے کہ اللہ پاک انہاں ݙوہاں نوجواناں دے کبیرے صغیرے گناہ معاف فرماوے، اللہ پاک انہاں کوں غریق رحمت کرے تے اللہ پاک انہاں دیاں اڳوں دیاں منزلاں آسان فرماوے تے اللہ پاک انہاں دے ݙوہاں تھوکاں دے، ݙوہاں گھراں دے جیڑھے ورثا ہن، انہاں کوں اللہ پاک صبر و جمیل عطا فرماوے۔ ساݙی تاں دعا ہے، اساں دعا ہی کر سڳدے ہیں۔ دوستو، کجھ صبر دا مظاہرہ کرو، تھوڑا ہک جیڑھا ہے نا، کجھ گزارا کرو یار، کجھ تھوڑا ہک برداشت دا مظاہرہ کرو۔ عدم برداشت ٹھیک ہے، ہے ضرور ہے، لیکن کجھ تھوڑا جتنا یار کوئی گزارا کرو۔ اے جیہے سوہݨے سوہݨے نوجوان ایں دنیا توں تساں جیڑھے ویندے پئن، ماء پیو دی کمر ترٹ ویسی یار، انج نہ کرو۔ جیڑھا مرݨ والا تاں دنیا توں ٹردا ہی ٹردا ہے، تے جیڑھا مرݨ والا ٹر، جیڑھا مارݨ والے ہن، زندگی انہاں دی وی سکون نال کونی۔ او کوئی پھاسی لڳ ویندا ہے، کوئی عمر قید تھی ویندا ہے، انہاں دے والدین ٻڈھڑے جیلاں چ ملاقاتاں ودے کریندے ہوندے ہن، وکیلاں کوں فیساں ودے ݙیندے ہوندے ہن، ادھار پور کر کے او کیس لڑدے ہن۔ نہ اپݨی زندگی یار برباد کرو تے نہ ٻئے دی زندگی برباد کرو۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے تے اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ جی دوستو، کل وت انشاءاللہ کوئی نویں ویڈیو بݨیسوں تے نویں ویڈیو نال ملسوں۔ اللہ پاک کوئی خوشی دی ویڈیو بݨاوݨ دا موقع ݙیوے۔ اوکے دوستو، اللہ حافظ۔